الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون آمنت بالله صدق الله العظيم Lisa Badot Rosin Bangumia Diniga Alo Imatama Nimia de Natu Nimia Pibi Dinigo Allow Shimaga Chenarugu Bajong Vida Shima Allow Shimaga Chenarugu Takuatia Yabu Dolana Ramzan Gay Ruzabu Something Yangay Arika Noma Allow Shimaga Chenarugu Gongu de Anine Dinigo Allow Shimaga Chini رمضان رونگا لامیا رمضان ما چلو آیت رو دبائی کو کھنا کھنا جا گئے رہے جانا میں قرآن سورہ بقرہ آیت تیا شسن نگے آیت کو جا گئے رہے اللہ اسی میں کہا امین شیر ہے یا ایوہ الذین آمنو او ایمان دوئن یونجی دو پاؤنو او مومن مسلم پاؤنو کتبا علیکم السیاح اتنو ایمان شیر ہی بہم آرہیں گا اللہ اسی میں کہا لامیا رمضان کے روزہ کو فرض تاؤنے جنہیں تاؤں پی گئے رہے علی تاؤں گا اتنو کو بپیرا لاسو رمحو کما کتبا علی اللہزین من قبلیکم اتنو ایما شی گئے جارے نبی تمہن اوری گئے امت دیگو لے بے روزہ کو فرض ابھی اللہ شمیہ کا پیولو کے بے بہنزان پیولو کے رہے داری اللہ چنہ رو تیر آگے پیو آئی لامیا رمضان پیو جی ناگا چنہ رو ابو ماں اللہ شمیہ کا لامیا رمضان کے روزہ کو فرض ابھی پیولو کے بھائیوں پیولو کے رالے لَعَلَّكُمْ تَتَّقُونَ لَامِيَ رَمْضَانَ کے روزہ اُبُو تِلَا کو سانتیں اٹھے پندران اٹھائیں روزہ کے وٹیائی کو سانتیں بھی روزہ اُبُو تِلَا سانتیں کھے میں سوئیں چنہوں تک واتیا یا چینے پھر لَامِيَ رَمْضَانَ کو بلو کا بھلو اٹھائیں نانے تیم اٹھا کے لے بھلو تو کو پیسا گا میں وٹیائی کو سانتیں کے لے اللہ شینا کے اری دو کو اری پندرانے کہیں نہیں جائے ت ایرو تیجا را دکھو گا رو اشی کا دو عزین کو چنو مبیو گا چنو تو تیجا را دکھو گا رو دینی دی اچھے ہیں سلا گا اللہ کا ماں مونگو بھی توبانو گا میں اچھے ہیں گو چنو مئیو باجاؤں نے سوئے لانے رمضان چنو رو یا گئے رے تلا دا یا گئے رے لانے رمضان کے نیگے اچھے ہیں نی یا گئے اچھے ہیں نی کو چنو رو بے پندرانے اتوں چھا گئے لے پیاسے راجی با لانے رمضان کے پتنا سے یا ماں اللہ رحمت پی میں دو حدیث و مطمئن ہمیں سیرے اری رحمت چنورو یا کے پی دعا بھی لا دودیا سے یا ماں اللہ شیمیہ کا مغفرت پی میں رحمت نہیں آلے اللہ شیمہ تاوالو اللہ کا ماں مغفرت داؤ اتنے ہوں گا مغفرت لے بھی میں اتنے پیا لمحے فکر لے رحمت بولے گا اسی شیمی میں لو پیو گے رہا چنورو اری مغفرت یا کے پی بھی لا اری مالے چنورو پوپو سا سابے اسو مہنگا جہنم کا نی لنیاو سی میں کالا ریتی دے یدی پھر اری یہ بھی کہا یو بھی کون رو آگے بھی چنو اللہ تھا انگاری بھی دو جہنم کا نی لنیاو آؤ اللہ تھا ماں تاؤں سو گے بھی آگے بھی لہا تاؤں تھا بھی آگے جہنم کا نی لنیاو نا اللہ دی گو گو چنو لوکھے بھی بھی لہا کہ ہمی سن را جیا کہ ہمی تاؤں دا جی رائی بھی سوئیں چنو آتا تو اتے جارے دینے دی چھیں لامنے لامنے رمضان تنو یا میں میں آو تو انہوں نے اتا شین ہے شین ہے مشین ہے مشین تکھارے کہا چھتا ہے اللہ کا اتا میرے کو اٹھا لے دے چاہم آئی مکہوں لامنے رمضان ماں کیونکہ عمل دے گو ملون ہے نو سوئے لے ڈالے چنو شون کو گئے نو دا پوندرہ لکو کی رہے چنو چاہم آئی نے کہا اللہ زندگی لے پیر لامنے رمضان کو چونی تچھنے چنو رو چونگے رہے پلی لاجی مالی ہے میں لالوں میں آو
ပြေသရာနမတ်ကိုဖတ်ဖို့ကျွန်တော်တို့ပြင်ရည်ခဲ့တယ်အဲ့ဒီအချိန်လုံးကပလီမာလာပြီးတော့နမတ်၅ချိန်ငါတို့ဖတ်ချင်လိုက်တာကွာတော်နမတ်ဖတ်ချင်လိုက်တာကွာဆိုတဲ့ခံစားချက်ရှိခဲ့ဘူးတဲ့ကျွန်တော်တို့အားလုံးကြုံခဲ့တယ်အဲ့ဒီလိုအချိန်နေဒါမှအဲ့ဒီလိုကိစ္စတစ်ခုခုကျွန်တော်အပေါ်မှာကြုံကြိုက်လာခဲ့ပြီရှိတော့လမ်းနဲ့တော့မစားကျွန်တော်ပြန်ရဖို့မလွယ်ဘူးဒီပုံစံကျွန်တော
ဒီနေ့ကျွန်တော်တို့ရဲ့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 ဒီနေ့ကျွန်တ
ကျွန်တော်ဇိုတခုခုကြောင့်အလ္လာအရေးယူပြီဆိုရင်ကျွန်တော်တို့ကကဲမဲ့လို့မရှိဘူးဒီခွေရဲတဲ့ကျွန်တော်ပြန်ရမှာမဟုတ်ကုန်းနေပြီကုန်းနေပြီကုန်းသွားပြီကျွန်တော်ဒီနေ့အလ္လာခံကိုပြန်လဲရအလ္လာခံမှာတောက်ပါလို့ကမယ်ရအလ္လာကျွန်တော်ရူဇာဆောင်သိင်းခဲ့လားဆိုတော့တာဝန်ကြီးဆောင်သိင်းခဲ့ပါရူဇာခဲ့ဝတ္တရားတွေရှိတယ်ကျွန်တော်ဘိုင်ဘယ်အငတ်ခံခဲ့တယ်မျက်စိခဲ့ရူဇာကျွန်
ရှိတယ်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 ရှ
اتقوا الله الله اچاو دیا شی جانو تقوا دیا شی جانو حق کا تو کو دی اللہ کو بلو چاو تا چاو یو تھائی لے بلو تقوا شی تھائی لے اری سان جے نے انی اتے نو تو نے ما اللہ اچاو دیا شی جا ولا تموتن الا وانتم مسلمون اتے نو مسلم بھوا نے بے تی نو مسلم مکھے بے نہ رو متی نے نو دی ایت تو کو پیا جی حق کا تو کو دی اللہ کو چاو تھائی دے اتے چاو سورا چنو بلو ما چاو نے اللہ نے اللہ کے گون شے نے کہیں دے پونزا نو چنو ما لو نائیں نے ایں آ مشو شی نے ایں آ گا بالے چنو کے اتوے نے ما بلو یا گئے نو نے تین جی چپ جی پی پی ہو وا چنو گونا شاؤں گا ما چنو تا یا بالے تو پو لائی دے سوئی اڑا چنو حق کا تو کا تی ہی دے ما مبا او دی ائے تو دے تفسیر حدیث دو ما شی دے تفسیر چنے ما دی حدیث دی دی ائے تو کے فن سو جگ دی ما پلا جا رہا تفسیر قرطبی چنے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کے ہنگا دی بیرو تمام کے مرفوع حدیث سکو گو دیا تمام نبی صلی اللہ علیہ وسلم کا امی جی دے حق کا تو کا کہ ان یطاع فلا یعصى حق کا تو کا کہ اللہ کو چوتھے دے اتائیں چوک گا میں سورا باو پیرا لے سوئیں نے ان یطاع اللہ امی نا گن جی فلا یعصى اللہ امی پی زمو کا نے شاؤ جن جی وائن یذکر اللہ شی میں ادریا تا تا جی فلا یونسا نیلی یوم مبیو جی وائن یشکر اللہ کے نعمت کو چیزو دی تا جی فلا یخفض چیزو کہیں جی گا نے شاؤ جی ادی دی سلام کو چارو پی جی نمبر 3 حق کا تو کا تی رما بابا نے اللہ امیں نا گن جی با اللہ امیں جی 24 نائی لو ما شی نی دے نماز سے میں اللہ کے امیں شی دا مو لانے رمضان کے روز آگے اچھے میں اللہ امین سی رامو چنو رو کے میسی تمہی دائیں ماں چنو رو کے اتے تشو رائیں ماں من میں ملے سکا ملے اللہ کے امین چنو رو کو ماشی نہیں اری امین میں آلوں کو لائیں آیا ماں انہیں سے لائیں گے تاؤں میں چنو رو ارہ کو چک کو لوں میں آمین ارہ دلاؤں کو امیس میں زگار کو چنو کھنا کھنا کو رس جا کے زگار کو مجھے ارہ کا بارے علم کو تین ہوا ماں بے لو کو لے لو اللہ چاہیے دے بے لو کو لو اللہ مچے ہوں گے ارا کا تانا پینیا مشی بے نے رو متی نہ اور چنا رو بے نے ما بالو ا لے سوئیں مسلم کا مسلم ہو لے یتی میں سوئیں یتی وہ سوں لے لے سوئیں تانا پینیا کو تین اسی کو کو کا ملوے ایک ادا تاون نہ کو تانا پینیا وہ متی ہوں کو یا بار نہ اللہ میں نہ جانے خدا کی قسم برو نہ اللہ میں نہ جانے کو کہنا اللہ میں نہ جانے سورا گاؤں نے اوتا نہیں بذات نہیں جانے کہنا تمام نے سنت کو چھو پھوڑا دے پھینائیں اللہ میں نا گئے نہ سورہ گاؤں میں اوگا لے بے اللہ میں کی زمودی
ကိုလုံးမိတာမျိုးတွေလည်းဖြစ်နိုင်တယ်အဲ့တော့ကျွန်တော်ခုနကပါလို့အလ္လာဟ်ကအမိန့်နာကြဖို့ဆုံးဖြတ်လိုက်ပြီဆိုရင်တာနာပညာကိုသိရင်အလ္လာဟ်ဘယ်လုံးတွေကိုလုံးဖို့အတွက်ဘယ်အမိန့်တွေပေးတာလဲဒါတွေကိုသိအောင်ကြိုးစားသိပြီအဲ့ဒီတိုင်းလားနိုင်လားအလ္လာဟ်အမိန့်ပြည့်စုံမှုတွေကနေရှောင်းတကွာဆိုအရာနှစ်ခုပဲအလ္လာဟ်ခိုင်းလာတာတွေကိုလုံးနေပြီအဲ့ဒီလူကမုတ်တကီပဲအလ္လာဟ
ဘာမှခက်ခဲတဲ့ကိစ္စမဟုတ်အရန်တွေလူတယောက်ကနှစ်ဆယ့်နေရာရီလုံးဝူဇူနဲ့နေဖို့လွယ်တာလွယ်တယ်အခုကျွန်တော်ဝူဇူလုံးလိုက်မဝူဇူရှိနေတယ်ဘယ်အချိန်ကျွန်တော်ဝူဇူပြတ်သွားတယ်ချက်ချင်းသွားပြီးဝူဇူလုံးလိုက်ဝူဇူနဲ့ရှိဝူဇူရှိတဲ့သူဖြစ်သွားဘယ်အချိန်ဝူဇူပြန်ပြတ်တယ်ပြန်ဝူဇူလုံးလိုက်ဝူဇူနဲ့နေတဲ့သူဖြစ်သွားအဲ့ဒီတိုင်းမှာကျွန်တော်အခုတစ်ခါရအလာ
ဘဝတစ်ခုတိဆောက်တော့မယ်ဆိုပြီးကျွန်တော်အလ္လာဟ်ထာမှာတောဘာလုံးတယ်ကျွန်တော်မုတ်တကီစားကျွန်တော်ဘယ်အချိန်မှာဂုဏပြန်လုံးပြီးသွားလဲချက်ချင်းတောဘာပြန်လုံးဒီနေ့ကျွန်တော်တို့ဘုရားရှိခိုးတန်ကဝဆဝဆာတစ်ခုထည့်တာမင်းတောဘာလုံးနိုင်ပါ့မလားမင်းပဏိတဲမှာထိုင်နေငိုပြီးတောဘာလုံးပဏိအပြင်မရောက်သေးဘူးဝနာကအတန်နေဝနာကမြင်ငူးနေလာပါလိမင်းရှောင်းနိုင်ပါ့မလားရှိုင်တန်ကအဲ့ဒီလို
ကျွန်တော်ဘဝယက်တီဖို့အတွက်ခက်ခဲရတယ်အဲ့ဒါကြောင့်ကျွန်တော်အလ္လာဟ်ကိုမောင်မြားစွာသတိရဖို့လိုအပ်တယ်
نوجد الله کو شکر لوگا انا حق با دعا تیرے ما با اللہ کو بے پون بے نہیں شکر لو ملے اللہ تنا رو کو منو جا نہیں سا بھی نیا چیں دی موے دے موے دے جو نہ دا نہیں دے مموے گے ایں نی گے گے وان بھائی ما تھے گا تنا رو کو اللہ چیزو جو دا دی نے دی چیں دی اللہ کے چیزو دے تنا رو یہ تو میں سو یہ تو لو میں وان تعوذ نعمت الله لا تحصوها اللہ پہ والے چیزو دیا رے گور اتے نو یہ تو میں سو اتے نو دبا دے ما جی دے کم دا رے آروں کو ما نی پیا شین نے آروں کے نی پیا یے دے آروں کو ما اللہ کے چیزو دیا چلو یہ تو لو یا بھلو اے اللہ کے چیزو کو چلو چیزو تی تے دے بندا پھ بو لو نو شاہ نے لے الحمدللہ اللہ توفیق دے لو چلو دین بو ما نہیں نینا ایمان بو ما نہیں نینا نواز خدا کو تی دا نیوا خدا کو تی دا اللہ رسول کو تی دا دین کو تی دا اللہ پہ دے نعمت دا نو شاہ نے شکر لو گا اللہ نے تینے ہویا بھی نہ لے آ رہو دا شکر لسانی وی سی دے شکر عملی دے شکر اسے اڑا گا بارے اللہ چنا کو میسی دے رہے میسی کے شکر بے یارے کو چنا تی لو اللہ مچائی بولے ارے یارے کو مچی ہے اڑا اللہ کے نعمت کو تا مو دا بے یارے کو چی مو تو تا ہوئے کھن جو دا ارے یارے کو چی اڑا کو میسی کے شکر لو دا ارے دا مکھانا کو سے کا آلوں کو سنزا دی اے چنا لو کو اللہ کے شکر لو گا میں لئن شکرتم لازیدنکم بے نعمت دو ما بے یاب ما چنا شکر لو میں ارے نعمت کو اللہ چنا کے تھا ما میں آلوں گی میں برکت سی آلوں گی میں کوبا آلوں گی میں کھائیں گے آلوں گی شکر لو ما اللہ کے ناشکر ملو گا چیزو کہنا بننا پی لو میں ولئن کفرتم ان عذابی لشدید بے جن بڑا کہ اللہ کے نعمت دیکھو ناشکر لو نا دینے دیو پھلا رہا نا یہ چھنگوا نا چھنا رہا رہا نا سیوا یہ لو لائیں گے نا چھنا رہا نا نبا تھا گے رہے پسی جاؤ نا بے یا شیرا نا بے یا جاؤ سوئے ابھی جاؤ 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 چلاو جہنم نے بھول اے بے جاؤ نے چنا بھما پھلا رہا اللہ کے توفیق پہ مو جاؤ میں چنا پھلا رہا اللہ کے چھنے مو جاؤ میں چنا بینے بھی چھنے دی یا دی نہیں نا اللہ کو شکر لو نا شکر ملو نا شکر لو میں پوری آلوں کو اسلام تمہیں پیان کی اللہ دنیا مارے یہ یو پیا جے چنا وہ علی گانے لبو دو چنا رو ما دو آتے علی یہ چھن چنا نے ایو پیو نے ماشی بھی سوئے حق کا تو کاتی ہی سورے اسیں چنا یاو دنیا مارے میں سوئے علی سیگن کو چنا پھوکا علی سیگن گا چنا کے بابا کو بانکا دار حق کا تو کاتی ہی گرے ما چنا شیگا تقوی چنا ما شیگا تقوی شی بھی چنا بابا تکو کو یت کیا علی دائی تقوی نے نینہ ہی سوئے چنا رو آدھوں لو جنے ایا چنے نعمت دے کو تفہ ما دارے اللہ علی نعمت پہ پی میں سوئے نہ دنیا ما دارا آؤں نہیں نہیں کوالو جو قسم جے نہیں بیو کفارہ مدائے ارہ گا بارے نو سو فتہ ما ایمان ہے دکوا اسلام بہما یتی ہی کوئلو جن چنہ رو آروں لو جنہ نعمت اری نعمت لو جن جنہیں نو میں آپ اری نعمت لو جن ہے اری کوئی لو جن ہے سوئے چنہ رو اللہ زندگی پیرا رہے چھے اللہ امین آگا گناہ رگا نشا تقوی شی بو جولا ارہ سوئے چنہ رو کہ نو سو فتہ ما مجھا ہے کہ اللہ چنہ رو کو ایمان ہے دکوا اسلام ہے دکوا چنہ رو کو بہوان نہیں کون چوسی قرآن گا رہا ہو بیونی دا تقوی ما پاو رہا ما سلو اللہ سے دری پیرے وَلَا تَمُوتُنَّ اتے نو متے نہیں نے نو اور متے نے ہو چلو آروں جو رہا ہو تا ایلو متے گئے نا متے رہا ہو تو پروجنا مسلم پھر بھی ماتے نو اور مسلم گا لے بلو مسلم نے تفسیر جلال امام مسلم کو فرز رہا موحدی توحید ابو ما یتی رہے پو بوانے بیتی نو اور میں شرک کے انگوئے کا بھی مبانے نو میں گے ننو دارے ما گائر اللہ کو متے دارے اللہ کو بیتے اری بوانے یتی ہی نے بھی اتے نو اتزی میں چھونے گی اری نعمت اری آئے تو ما عمل لو لو یا آو لو دا لے اتو نے ما تقوی شی را ہو اتوا چنا رو سدنا ما چنا رو پیپ کو کھے رے اتوا اللہ کا چنا رو کو پھر رہن دے رہی دا لامے رمضان کے روزہ پی بھی رو اتے نو کو اری نعمت لو جن لامے رمضان کے روزہ کو ساؤں تھے تو کیا وہ تیارے کو ساؤں تھے اری دے اتے نو ساؤں تھے گئے اتے نو لو جنے نعمت جا لامے رمضان کے اتائیں چنا رو بھوا تکو تلا دا چنو سونا دینے ایت سورا یاو اری دے میں چنا رو کیا بھوا بھولے بے زندگی بلاؤ چھے ہمارے بھنما جو لوں گیا کو چلے زندگی کو لامے رمضان میں بھرو تاموشی ہوں لوگ کے اری دائی زندگی کو کو آن لوگ کے چنو کے موت تیرے اچھیں گا عید کے پر اوزہ پھیا رہے مطلی کے مارے گا نو سو دنیا کو اللہ پردہ چنو کے نسی کا نے پردہ لو رہے گی آخیت کے پردہ کو کھو رہے اچھیں گا سب چنو تو پیوشی مو کو پیوشی مو بجی ہو اری یہ کوئی یہ چنو لو جی نے سوئی چنو کے زندگی میں تقواشی بولو آتا لانے رمضانوں تو آلائی بھی پیان لامے ملاو چنو شیمہ مشیو متے جاؤ پیان لامے بھی تے جا رہی ہے چنو شیمہ متے جاؤ
ကျွန်တော်မတိတ်ကြတဲ့မတိတ်ကြတဲ့ဇင်လကီတခုကျွန်တော်လုပ်ဖို့လိုအပ်တယ်ကျွန်တော်နောက်တလာရှိမှာနလာရှိမှာနမ်လာအောင်ဆောင်ရောက်ခင်းသိချင်းဘလောက်ရှိမှာမသိဘူးအဲ့ဒီကျန်တဲ့ဇင်လကီကိုကျွန်တော်တကွာတိုင်းနေနိုင်ဖို့ကျန်တဲ့နဖူရာဆူရာတောင်းတာအဲ့တရားတစ်ဆက်ကိုမှလာကနီးတခုပြီးချက်လမ်းမဟုတ်ဘူးကျွန်တော်ရမယ်လွယ်ကူမဲ့လမ်းတခုပြီးတယ်အဲ့ဒီအားရမှာလည်းအလ္လာဟ်ကကျ
ကျွန်တော်တို့တဝဲနဲ့နေဖြစ်နေမှာခိုးထင်းတဲ့ကိုပဲအရာကတကွာမှမတိတဲ့ခါကျတော့ဒီအရာကတကွာဖြစ်မလားဒါကဖြစ်မလားဒါကဖြစ်မလားဖြစ်မလားနဲ့ကျွန်တော်ကပြောတာဖြစ်မလားဘုရားနဲ့ကိုယ်မှမဖြစ်လားအဲ့လိုမဖြစ်ရလို့အလကကျွန်တော်တို့ကိုစင်းညောလေးနီလန်လေးတခုပြီးတယ်မင်းတို့တကွာနဲ့နီလန်မျိုးကဒီတိုင်းတော့မရဘူးတော့အဲ့ဒါကပါလေအရှင်းမအားရတဲ့ဝါကူနူမဆာဒီကီတကယ်ကိုသစ္စာဝါဒီတွေ
ตักวาตะเกยชีเดลูนี่ลามานี่ยูยูติสาชีเดลูตักวาลูกุรอานก็ว่ากูมุมาลูมุตตะกีนโหเปียวไล่ตนเราอะเล็งขันอ่ะตักวาเตียยาโจจูซาตักวาชีจาตักวาชีเดลูนี่เนี่ยอตุเนซวยตนเราบวชเนี่ยเป็ดกองเป็ดไหนมุตตะกีอตุฤทธิ์ชีดาริเดถ่าดาเดปกรีแล้วโหถ่าเดตนเราหลูบ่กุรดาแล้วโหถ่าเดอะน้อมมาลงขึ้นน่ะลูลูชิมมาลุตตะกีดูเลยอะน้อมมาซาเดซาลิมละกูกูกุนาโลบีมีมันเลซะดูกูเปล่าซาลิม ไอ้หลุนนี่แลชื่อเดตักวาชื่อเดตูนี่เนี่ยอตูเนโลกุรอานก็บอกอยู่ไอ้ตักวาเตียกูตะเกยชื่อเดตูนี่มังแกเนตูนี่ว่ากูมาสวาดิกินะตูนี่หลุนนี่ชื่อมาตักวาบะรู้ชื่อเดตูนี่แกนอกเกมาเลยไอ้ไสหลุนนี่ชื่อมาตูบะรู้สึกาเปาะเลยหลุนนี่นอกเกมาเลยไอ้สึกาใต้แม้ตูยัดตีเดตูอเปาะเลยอะลุเนี่ยตะแท้ๆจ้าเดมุตตะกีนี่เนี่ยอตูนี่ไอ้หลุนมังแกเนตูนี่เนี่ยอตูนี่อะสิรตักวายามะล่องเนี่ยบะเนี่ยเนี่ย ตัฟซีรุฮุลมานีเดมาอะรี่อายะห์เดฟุซุจะเนาะกูมะมาซวาดิกินกูเปาะเปาะตะเกตติซาวารีเนเนอะตุดูเนียมาบะลาวเนียมาซุยเนี่ยวะลิตะกูนูมุสลิมอะรี่มุตตะกีเนกะบะลาวอะเซยองนี่อะรี่โลโกเลผิดทวายอะรี่อะเซยโกมียะดีโกตูโลอะตุดูเนเดอะราซุอะติมุตตะกีผิดเมอะรี่ไดเมตอมรานีจ้าเนมา حديث ذو ذكر شيء هذا عبد الله بن عمر رضي الله تعالى عنهما تكينا سمع بيوتا كما النبي صلى الله عليه وسلم قال أمي شيء ذي لكل شيء إن ما أدينه أيارين ما هذا بين ثمان سلاسي شيرين ميرين جو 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 ကျွန်တော်ဒုနီယာကမြေကြီးမှာလိုက်မဲ့ပူးနေရေနာဖတ်ဖတ်လာအဲ့တကွာမှာတော့အဲ့တကွာဘာမှရမယ်ဆိုရင်ကိုရူဘုလ်အာရီဖီအာရီဖီမျိုးခေါ်တဲ့အလ္လာဟ်ကိုသိတဲ့တရားတွေဝလီကုရောစင်အလ္လာဟ်အချစ်တော်တွေမုတ်တကီတွေကလုံးပါပဲတကွာလိုခြင်းနဲ့ဆိုရင်အဲ့မုတ်တကီတွေကလုံးပါအဲ့တကွာပိုင်ရှင်တွေကနားမှာသွားနေကျွန်တော်တကွာရမ်းထောက်ပြီးတော့ယူလို့မရဘူးလူပြီးတော့ယူလို့မရဘူးကူးပြီးတော့ယူရမ်
အဲ့ဒီမုတ်တကီရဲ့နာမတော်ကြီးရမယ်မုတ်တကီအတူရဲ့အများကြီးရတယ်ဆိုတော့ဒါသာမိတာမုတ်တကီအရေးချင်းဆက်ရက်ပြောတယ်ဘယ်ပုဂ္ဂိုလ်ကအတွင်းမှာအစီကံကျဆက်မှုရှိတယ်အဲ့ဒီမုတ်တကီအဲ့ဒီနာမနေအဲ့ဒီကကျွန်တော်၃ခုပြောပြအခုငါ့ကိုအချိန်မရှိနံပါတ်၁အဲ့ဒီပုဂ္ဂိုလ်ကအတိဒါဝကြီးရမယ်အဲ့ဒီဆိုငါ့ရဲ့ဇမားကအတိဒါပေါ်မှာရှိတဲ့ဘုရားအရေးကြီးဆုံးနံပါတ်၂စီ
ألونغو تينا إني إلين توماسيا أري إني ميا دوبو أمالسيا نبيش تو دينا ما باشيا ميسو متبي سنة دوكور سنة دي بما قوا شيء ثم قوا لاي ما شيء إنه ونا توكو فيكا نمال ليه يا أري توكو كا أشافو كا أشافو نيا شين جاما أشافو تكي جاما أشين أشين كارا بكو نيتاني أري شيء كا سيارة ما جا توكو كونغو جا بيلا ونا لوري كو كيو بين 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 شيء ده أيو إجازة بيدارة أيو لو خلافة بيدارة توكو فيكا أري توكو كا بلو توكو ليه أري خير كارا ماشي نيره تما تما جاره
အစွန်းနဲ့ရောက်အစွန်းနှစ်ဖက်ကိုမရောက်တဲ့မြတ်တာတဲ့တာနာပညာရှင်တွေကပုဂ္ဂိုလ်နဲ့လက်ခံရအောင်အဲ့တော့ပုဂ္ဂိုလ်တွေကအနာမှာသွားနေတဲ့အတင်တို့အပြုံးနဲ့ငါတက်ကွာတရားရတယ်တက်ကွာဒီနောက်ပြောမိကျွန်တော်အနာမှာဆယ်အာရပြူတာလေးတာတက်ကွာရှိရင်ဘာတွေရမလဲလို့ပြောအချိန်ရတော့မရှိတက်ကွာနှစ်ခုပြောမိကျွန်တော်နေကုန်ဆုံးတက်ကွာရှိရင်ဒီနေ့အားကျွန်တော်တို့အချက်အတဲအခက်အခဲဒုက္ခတွ
ဒီနေ့ကျွန်တော်တို့အားလုံး أري رزق أتوبه وانا أتوبه كنارو أميوه شيء أسبح يعني لا أموه يقول ما دي أيوني أبي ما أقول بس أموه يقول لو يوني لا هرام سوى أيه يقول يا أبوه أري وانا أتوبه الله كبر أنا أتوبه يا شيلة يقول تقوى شيلة ما رزق ما هو نور رزق سو نهر لا يا هتاسد من هاي سو لا يا هتاسد من أوتي ما هو بوله من أوسين ما هو بوله أنا أري لو نهاجان الله رزق بيه အဲ့ဒါတွေလိုချင်နေဆိုရင်ကျွန်တော်အတွင်းထဲမှာတက်ကွာတရားရှိဖို့အတွက်လိုအပ်တယ်နောက်ထပ်လည်းတက်ကွာကအကျိုးတွေအများကြီးအဲ့ဒါလမ်းမြောက်ရမဇန်ကရမဇန်မှာလည်းကျွန်တော်တို့အကျိုးခံစားတင်းတလို့ခံစားခဲ့တယ်အလ္လာဟ်ကိုရှုကိုလုပ်တယ်အလ္လာဟ်တော်ဖစ်ပေးလို့ကျွန်တော်တို့ကြုံခဲ့တယ်ဘလို့မဆိုကျွန်တော်တို့မပြည့်စုံနေတဲ့ရမဇန်ကဥပုသီလာစောင့်သိနိုင်ခဲ့တဲ့အတိုင်းသာတစ်ခုသည်လမ်း
thabi tamo ti ti tamo shi ji atong ma cha lai ngere apo ma allah ta ma tauba le lo bu twa lo at allah sin chalo a long ko chan shi de zin nabi ko allah lut ta de banda phit bu twa chu sa yin bwa ku ko so ne ne tawfik allah chi chi mi pe na ro ba si wa akhiru da'wana alhamdulillah rabbil alamin aku chan lo khana ni eid namaz pa eid namaz ka tamen ma na khau pha da so ro na khau ga chin wa da so ro eid namaz pa ni ga me da အနောက်ဘက်လူတွေမိတာကျန်းမာအလောင်းကြီးတခါလေးကအရှိမဖတ်တဲ့လူတွေမိတာအဲ့တော့အစ်နမတ်ပါနေနဲ့ပတ်သက်ပြီးကျွန်တော်အနေနဲ့လည်းပြောပြနမတ်ဒီအစ်နမတ်ပါကြောင့်မယ်ဆိုရင်နိယတ်လုံးရမှာအချိန်ငယ်ဝါးတဲ့အတွက်ကျွန်တော်အများကြီးမပြောတော့တခုလည်းကျွန်တော်နိယတ်လုံးလိုက်အစ်နမတ်ကိုအီမာမ်ကနောက်တစ်ခါပါအလ္လာဟ်ရဲ့စိတ်ထဲကနိယတ်လုံးလိုက်ဘာဇာဘာမှတင်နိယတ်နိယတ်ပြီးပါပြီးအီမာမ်
ခုတ်ဘာဖတ်မယ်ခုတ်ဘာဖတ်တဲ့အချိန်ကျရင်အားလုံးကခုတ်ဘာကိုနားလေပြီဖြစ်စေနားမလေပြီဖြစ်စေ
ခုတ်ဘာတော်ရီဖြစ်စေရှေ့ရီဖြစ်စေအဲ့ဒီခုတ်ဘာကိုအခုနမတ်တိုင်းအတိုင်းမလို့ထိုင်လေအဲ့ဒီတိုင်းထိုင်ပြီးတော့နားထောင်ဖို့ဝါဂျစ်တောင်းတယ်အာယုဆက်ပြီးနားထောင်သွားမှာနားမလည်းနားထောင်ဒီနေ့ကျွန်တော်တို့ကပတ်ဝန်းကျင်မှာလေကိုနားမလည်းဘာသာစကားနဲ့ဖွင့်လာတဲ့တခြင်းနဲ့အနိုင်နားထောင်ပြီးသွားပြီအလ္လာဟ်ထိနေမှာဒါပေမဲ့ပရိလာဘီကုရ်အာန်နားထောင်မှုတက်တဲ့နာရှိ အဲ့တော့အာယုဆက်ပြီးနားတော့စလုံးတစ်လုံးတစ်လုံးနားတော့နေအလ္လာဟ်အရှင်မကျွန်တော်တို့ကိုရဟမတ်ပေးနေမှာဆဝါဘ်တွေကိုပေးနေတာဝန်တစ်ခုလည်းကြည်ပါအာရာမနဲ့နားတော့နမတ်ကလိုင်းအတိုင်းနားတော့အီမမ်ကခွတ်ဘာပြီးဝါပြီဆိုတဲ့အခါကျလို့ရှိရင်ဆလမ်ပေးတာလက်ဆွဲလို့ဆိုတာတက်တနာတော့မရှိဘူးအခုတတိထားပါကဆလမ်ပေးမယ်လက်ဆွဲလို့ဆက်တယ်မွာနကလုံးလို့ရှိရင်တစ်ချိန်မဲလို့အချက်ပဲဖလာပြင်းလို
سنت کے عمل تا خوب ہے موانا گا لو دا بجے موانا گا لو تھی سنت دے تاؤں جائیں نچیں بھی دا پو بھی لو دا آلوں گا دا سنت نے سنجھے نے اللہ لیدی کو چدری تھا اللہ جی چاہو آلوں گو کونو اسانا چھینی بینا رمو عزیب و حقیق دعوانا الحمدللہ